السلام علیکم چارفائی ڈیجیٹل نیوز رحمان آزق مرچی 16 جون پشنبے روچیں درستان پیسر سرحال پنجاب سرکار اولی ٹیکس فری بجٹ پیش کو تک اپوزیشن باسکانی بجٹ دیوانہ جاکو سلوات صوبائی اذان کے وزیر مجتبیٰ شجاع الرحمانہ بجٹ پیش کو تک گشتک کے 100 یونٹ آدھا لینڈ کارمرز کنوں کے صارفاں فری سولر پینل دیگمہ ٹیکس دائرہ کارہ شائقان کنے ٹیکس ٹو جی ڈی پی 16% آدھا بریں اشیاء واسطہ بازیں دارہانی گیتر کنگ اجدری ہیں پرائیویٹ سیکٹرہ دیما کار گرگے واسطہ سرکارہ گیتریں چاگر دیکھ کپی بجٹ لیویہ گیش کنگے شور پیٹرولیم لیویہ نفاذ اولی روچہ نبی آیو کے مالی سالہ یکشلہ گیش بوان بھی اذان کے وزیر سینیٹر محمد اورنگزیب پوسٹ بجٹ پریس کانفرنس تران 80,500 ارب خسارہ گوں 18,877 ارب کلدار بنجائی بجٹ پیش سرکار مالی مشکلان بے سرکاری ملازمانی مشکلانی احساس کتگ گریڈ یکا چا 16 ملازمانی پگاراں 25% گیشی دفاع واسطہ 2,122 ارب کلدار وعدے کے کما چکم ماہانہ مز CO 2000 چا گیش کنگو CO ابتزار کنگ بھی آئی پی پیز زام محلوق کے سرا ایریں روانے مالی سال آسرا گردشی وام 2,600 ارب کلدار آدھا سربت تک بجٹا محلوق 1.1 ٹریلین کلدار بار اوپار کا بنجائی سالینہ بجٹا پاکستان ایٹمی توانائی کمیشن دیم روی اسکیمانی واسطہ 25 ارب کلدار گیشے نگو تک قانون برجاداروں کے ادارانی صوبندی آپریشن کلدم تحریک طالبان پاکستان بنجا جوڑ کرنے کے کوشش بے صوب خطرناکو درکاری کمانڈر دستگیر غزہ جنگا 250 روز سرجم شہید فلسطینیانی کل کے ساتھ CO ابتزارہ چا سرگوستگ شد لاپیا شہید بوکانی کچ CO سیب تک وعدے کے 10,000 چا گیش مردم بیگوائیں پاکستان تنیگتا او یا نائے جاورالے آماچ اور دروشمہ ہم پاکستان ٹورنامنٹا چاؤٹ بھی مرچی لیب کتگے میچا ویسٹ انڈیزا نیوزی لینڈ پروشدہ تک نسرجم حالاں دلگوش کنے پنجاب سرکارہ اولی ٹیکس فری بجٹ پیش کو تک اپوزیشن باسکانی بجٹ دیوانہ جاکو سلوات صوبائی اذان کے وزیر مجتبیٰ شجاع الرحمانہ بجٹ پیش کو تک گشتک کے 100 یونٹ ادھا لینڈ کارمرز کنوں کے صارفاں فری سولر پینل ریگماں سرکاری ارچو درچہ الکاپیہ کمی کنگائیں 10 ارب ارچو درچہ چا لیپ ٹاپ اسکیم دوبر بندات کنگ بو گائیں 5 لکھ دیکانہ ابتادو 5 ارب مالیت ابید سود وام دیگماں ابتزار ٹیوب ویلز سولر سرا برگائیں دیکان آسانی کستانی سرا ٹریکٹر واہن جوڑ بت کنا دیکانہ ڈیری فارمنگ واسطہ آسانی کستانی سرا وام دیگ بھی 1 ارب 25 کروڑ ارچو درچہ چا ماڈل ایگریکلچرل مالز قیام عملہ آرگ بے گئیں اسموگے گرودارے واسطہ ایکشن پلان تیار کنگ بتگ جنگلات واسطہ 8 ارب کلدار ایر کنگ بتگ آئیے کچھ تک کہ گرام بائی کم کنگے واسطہ دلگوشی گور کنگ بھی گرام بائی شرح 11% سرات کگ آئی گشتہ کے سہ ماہ گونڈے مدتہ اولی IT سٹی بنشت ایر کنگ بتگ بنجائی اذان کے وزیر محمد اورنگزیبہ معاشی ٹیم امرائیہ پوسٹ بجٹ پریس کانفرنس تران کنانا گشتہ کے ٹیکسا 16% آدھا بریں معیشت ڈیجیٹائزیشن سرکار اولی لوٹے معیشت ڈیجیٹائزیشن سرکار اولی لوٹیں درستان ٹیکس نیٹا آرگا بے دگا رانیس محمد اورنگزیبہ پگار داریں طبقہ سرا ٹیکسانی اعتراض رد کو تگو گشتک کے گیش آمدن والہانی سرا ٹیکس جنگ کپی اشیاء سرا کسا اعتراض بوگ نلوٹی بنجائی اذان کے وزیر محمد اورنگزیبہ معاشی ٹیم امرائیہ پوسٹ بجٹ پریس کانفرنس گشتک کے پیٹرولیم لیوی گیش کنان بھی عالمی مارکیٹ تیلے نیاد چارگ باں ریٹیلز و ہول سیلرزا ٹیکس نیٹا آرگ اجدرییں CO 1,000 ریٹیلر رجسٹرڈ بتگاں ایشانی سرا جولائی اچھا ٹیکس اطلاق بھی IT سیکٹرہ ورنہ اثراتی دیں چریشی اچھا بے روزگاری تہا کمی کیت آئی کچھ تک کے پگار سرا 6 لکھ کلدار انکم ٹیکس سے چھوٹ برقرار کو تک ایکسپورٹ ری فائنانسنگ اثراتی ایگزم بینک کا منتقل کنگائیں PSDP برجائیں منصوبہ سرجم کنگ باں
$8,870 अरब कलदार बुंजाई बजट पेश बुतग 85 अरब खसारा अबेद सरकारी मुलाजमानी पगारो पेंशना 25% गीशी दिफाए वास्ता 2122 अरब कलदार एर कनक बुतग बुंजाई अजान के वजीर मोहम्मद औरंगजेब आपोशी ने जाको सलवात न्यामा बजट पेश कुतग 5,800 अरब कलदार खसारा बजट GDP पंचटेक 9% जोड़ भी 9,870 अरब कलदार वामानी सरा सूदे देगे सरा अर्चो दर्चबा महसूलात मद्दा 12,970 अरब कलदार रसद कना के ईशानी तहा सुबहानी बार अब 4,408 अरब कलदार भी खसारा अबिद ग्रेड 16 मुलाजमानी पगारानी था 25 ग्रेड अब्दा चा बुरजे पगारानी था 20% गीशी भी पेंशना 15% गीशी बुतक अजान के वजीरा गुश्तक के कमा चा कम पगार सीओ 2,000 चा गेश कनगो सीओ अब्तजार मायनी कनक बुआ गए दिफाए वास्ता 2,122 अरब सिविल इंतजामिया वास्ता 809 अरब देहमरवी मनसूबानी वास्ता 5 अरब कलदार एर कनक बुतगा ईशानीता 7 अरब कलदार पब्लिक प्राइवेट पार्टनरशिप वास्ता गीशी नकबा आयो के माली साले न्यामा पेट्रोल और डीजल ग्राम बुआगे गुमाने पेट्रोलियम लेवी शस कलदारा चा गेश कनगो अश्ताद कलदार कनक भी बुंजाई सरकारा देवे माली साल 2024-25 वास्ता 85 खरब खसारा आगो अमग्रंचे 188 खरब 88 अरबाचा गेश बजट कौमी असम्बली पेश को तक बजट पेट्रोल और डीजल सरा पेट्रोलियम डेवलपमेंट लेवी शस्ताचा गेश कनगो अश्ताद कलदार 1 लीटर कनगे शोर देग बुतक फाइनेंस बिल्ला गाजटेल सरा PDL 50 कलदार 1 लीटर सरा बरकरार है वादे के डीजल सरा PDL 50 चा गेश कनगो अपता 5 कलदार कनगे शोर आवारे बुंजाई सरकार वास्ता गर्दिशी वाम सरे दर्द जोड़बू तक बजट गर्दिशी वामानी वास्ता 1 ट्रिलियन कलदार सब्सिडी मद्दा एर कनक बुतक रवाने माले साले आसरा गर्दिशी वाम 2,600 अरब कलदार अदा सरबुतक सरकार इशिया 2,600 अरब कलदार अदा आरग लोटे तक आयो के माली साले बजट इशिया वास्ता 1 ट्रिलियन एर कनक बुतक वादे के रो के माली साला 4 अरब एर कनक बुतक भले सरकारा 4 अरब कलदार शिंको तक IMF अगो सरकारा वादा को तक के गर्दिशी वामानी वास्ता 2,600 अरब कलदार एर कनक बा बुंजाई बजट पाकिस्तान एटमी तवानाई कमीशन तरक्याती स्कीमानी वास्ता 25 अरब की शिनक बुतक पाकिस्तान एटमी तवानाई कमीशन शेरदस्ती अल्लो के तवानाई जान सलामती और किश्तकशारी इदारा मुल्क देम रविया आसे इज़्मत पीलो कनगाहा सरकार पाकिस्तान एटमी तवानाई कमीशन आज़ाद कश्मीर कैंसर अस्पताल वास्ता 1 अरब 27 करोड़ कलदार कराची कोस्टल पावर प्रोजेक्ट वास्ता 18 अरब 55 करोड़ पाकिस्तान रिसर्च रिएक्टर 3 अपग्रेडेशन वास्ता 88 करोड़ अनमोल लाहौर अपग्रेडेशन वास्ता 1 अरब 9 करोड़ AEMC कराची फेस 3 वास्ता 1 अरब 12 करोड़ निमरा जामशोर वास्ता 60 करोड़ कुदरती ग्वाजनानी सर्वे वास्ता 20 करोड़ बन्नुआ यूरेनियम अंबारानी शवाज वास्ता 1 करोड़ नेलो प्यास एमर्जिंग टेक्नोलॉजी सेक्टर वास्ता 30 करोड़ कलदार एर कनक बुतक बुंजाई बजट पेश कनगाचा सारी बुंजाई अजान के वजीरा इक्तसादी सर्वे बाबता गुश्तक के खैराताचा मुल्क नालना मारा मुल्क के अल्लाह के वास्ता टैक्स नेट वदे न कपी बुंजाई अजान के वजीर मोहम्मद औरंगजेबा बुंजाई बजट पेश को तक गुश्तक के सरकारी अर्चो दरचानी था कमी इच मनसूबा पेश कनक न बुतक सीओस्ट करवे नूके टैक्स जनगे गुशक बुतक भले सरकारी अफसरों वजीरान दयक बुओ के मराहत बाबता इच गप नजतक वादे खैरात जूरगो मुल्क अलग बेबा गुड़ा खैरात ज़राचा सरकारी कारिंदा अफसरानी शाखर्ची परचा लास्कनक बुआगा ने बेपारी मर्दुम आस्कन पगारदारानी सरा टैक्स से बार दौर देगा चा मुल्क के अल्लाह के आसानी नुस्खा दा कद आजमाइनक भी बुंजाई बजट तवानाई वास्ता 250 अरब कलदार आबी वसाइल वास्ता 206 इंफॉर्मेशन टेक्नोलॉजी वास्ता अपता 9 अरब कलदार एर कनक बुतक बुंजाई अजान के वजीर मोहम्मद औरंगजेबा बजट पेश को तको गुश्तक के मेमन डेम हाइड्रो प्रोजेक्ट वास्ता 5 अरब चश्मा राइट केनाल वास्ता 18 अरब बलोचिस्तान पट फीडर केनाल वास्ता 10 अरब कलदार एर कनक बोगाएँ ई बाइक से वास्ता 4 अरब तवानाई बचत कनों के पंकानी वास्ता 2 अरब कलदार एर कनक शौर है इंफॉर्मेशन टेक्नोलॉजी वास्ता अपता 9 अरब कलदार एर कनक बोगाएँ सरकार लस मालू के मुश्किलानी कम करने के वास्ता गामगी जरूर गई बलूचिस्तान कानून बरजादारों के इदारा चेहरे आले सरा सोबंदे ऑपरेशन कनाना TTPA बाज़ अतरना के नाशरकार दसगीर को तक कानून बरजादारों के इदारा बलूचिस्तान TTPA बुंजा जोड़कन के कोशिश बेसूब जोड़ को तक दसगीर बुत के नाशरकारानी तहा TTPA शूर सक्के अतरना को दरकारी कमांडर हम आवारे नेटवर्क का तई और डन्नी नाशरकार आवारा
کمانڈر بازیں دمگا ناشرکاری کارروائیاں آوار بتک ملکہ موجودیں بازیں ناشرکارانی امگرنچی بابتا آسیں رازانی پاشک بوگے گمانے سو بندے انٹیلیجنس سے آپریشن وسیلہ ناشرکارانی دستگیرو آنی مول و مراد بے سوب جوڑ کنک با قانون برجا دارو کے دارانی پیشہ ورانہ ہنرمندی اور ریاست جزم پدریں ثبوت ہیں مقبوضہ کشمیر پیسریگیں سر وزیر فاروق عبداللہ مودی سرکارہ چا پاکستانہ گوں گپتران کنگے لوٹ کو تک مقبوضہ کشمیر پیسریگیں سر وزیر فاروق عبداللہ جیڑہنی گشو گیوارے واسطہ مودی سرکارہ چا پاکستانہ کو گپتران بندات کنگے لوٹ کو تک رسانگ درا کو تران کنانا پیسریگیں سر وزیرہ زرباری ایشیائی ملکانی دمگی تعاون تنظیم سارکم بھال کنگے سرا زوردار تک فاروق عبداللہ گشتک کے فوجی گامگے جیڑہنی گشو گیوار کت نکنا گوم سائے گاں گپتران کنگا بیت جیڑا نگیشاں آئی گشتک کے پاکستان سرکار پوریم نے چاگرد لوٹیت گپتران در پچکنک بے سارک بحال کنک بھی سار کے اے سرجمے دمگے شریع واسطہ جوڑ کنک بتگ مناسک کے اج باندہ چا بندات بیت لکاں آجی مناہ نیمگا روانک بتگا حج 2024 واسطہ پنچ روچی مناسک کے اجے ادائیگی باندہ آدینگا 14 جونا چا بندات بھی لکاں آجی مناہ روانک بتگاں وعدے کے رکن اعظم وقوف عرفات شنبے 15 جونا ادا کنک بھی حج فرض ادائیگی واسطہ لکاں آجی لبیک اللہم لبیک توارا برس کنانا مناہ نیمگا روانک با آجی مناہ جلگے نیامہ عبادت کناؤ شنبے 15 جون صوبہ وقوف عرفات واسطہ میدان عرفاتہ روانک با شنبے روچہ عرفاتہ اج خطبہ دیگ بھی کہ اودا آزمین ظہر و عصر نمازاں یکجائی مانا وعدے کے مغربہ چا ساری آجی مزدلفہ نیمگا روانک بان کہ اودا آ مغرب و عشاء نمازاں یکیں وعدہ مانا مزدلفہ آجی شیطانہ سنگ جنگے واسطہ سنگ جگجا کنن تو امدا سرجمی شفا جلن تو آرام کنگے آواریا عبادت کنا او اللہ کریمہ چا وتی مغفرت طلبگار با لاورا روچے برانز محلوق چکاس گر گئے درجہ حرارت چلو 4 ڈگری سینٹی گریڈ اداں سربوتگ صوبہ منشار لاورا گرم زور یکشلا ودگائیں کما چکم درجہ حرارت سی وعدے کے گیشہ چکیج درجہ حرارت چلو 4 ڈگری سینٹی گریڈ اداں روگے گمانے محکمہ موسمیات ردار لاورا موجودہ درجہ حرارت 30 ڈگری سینٹی گریڈ ریکارڈ کنک بتگ وعدے کے گواتے تہا نمبیے کے ساتھ 34.16 کلومیٹر یا کلاک تیزیہ گواتے کشک ریکارڈ بتگ محکمہ موسمیات گوشنگے کے آیو کے روچہ گرم زور ودگے آوار اور گمان نہیں غزہ چکا داتگے جنگو زورا کیا 250 روچ گوستگ اے نیامہ غزہ ہفتادو 9000 ٹن بارود گوارگ بتگ غزہ رسانگ درے ردا 250 روچانی تا 37,200 چگیش فلسطینی شہید کنک بتگو 10,000 چگیش مردم بیگوائیں اور شاں 15,000 افسد فلسطینی زاگ شہید بتگا وعدے کے امداد سرا بندش سببہ 33 فلسطینی شدلاپیا بیرام بتگ بمباریا چا غزہ طبی کارمندانی 498 مردم و 150 اوال کارم شہید بتگ بمباریا چا غزہ تاوانے بنداتی حساب 33 ارب ڈالر جنک بتگ فلسطین جنگ بندی منصوبہ بدلی اما سا امریکہ دعویٰ رد کو تک دوحہ مصری مزن وزیر شیخ محمد بن عبد الرحمانہ کو پریس کانفرنس کرانا امریکی دریکارانی وزیر اینٹنی بلنکن گشتک کے اما سے نیمگا چا جنگ بندی کول بندے بابتا لاتیں شور قابل عملہ وعدے کے لاتینانی سرا عمل درآمد بتنکا آئی گشتک کے نو گپوتران دارگو جنگ بندی بندات کنگے وعدے اماس کول بندہ نمنی گڑا پدریں کے اماسا غزہ جنگا برجا دارگ گچیں کو تک امریکی دریکارانی وزیر گشتک کے اماسا دمگے باندات بابتا فیصلہ کنگے اجازت دیگ بتنکا دومی نیمگا اماسا کول بندے سرا نوکے شور و صلاح دے گے گپ رد کو تک اماس راشون اسامہ امدانہ گشتک کے جنگ بندی کول بندے بابتا اچ وڑے نوکے شور و صلاح ندا تک یوکرین صدر ولودیمیر زیلنسکی سرکاری تروتابہ سعودی عرب سربوتک کے اداہا جوانے وڑیا وشات کنک بتک سہ ماہتا یوکرینی صدر دومی تروتاب ہیں یوکرینی صدرہ سعودی ولی عہد شہزادہ محمد بن سلمانہ کو شاہی ماڑیا گندونین کو تک دوئیں راشونا روس جنگا چا ودی بتگیں جاورالے سرا آیالو لیکا درشان کو تک ولی عہد شہزادہ محمد بن سلمانہ گشتک کے سعودی عرب روس و یوکرین دوئیں ناگو سیادی برجاہم روس و یوکرین جنگ سرا سالسی کرت پیلو کنگے کوشش کو تک دیمترا ہم کرت پیلو کنک بھی سعودی عربہ گوستگیں سالہ اگستہ جنگ بندی کا پترانے مہمانداری ہم کتگت کے اشیتا روسا بیت چلا چا گیش ملکانی جاگیراں بار زرتگت امریکہ روسا آئی ٹی سروسز سرا بندش جتگ
امریکہ روسا کجام ہم مردمیہ سافٹ ویئر و آئی ٹی سروس دے گے بندش جتک امریکی بندشانی آسرا یوکرین جنگا آوارے روسی فوجیاں کو امگرنچیں در مالیاتی ادارہ ہم زدہ کایاں در ملکی رسانگ در ردا امریکہ روس سرا بندشانی تکو پانات شائگان کنانا روسا سیمی کنڈکٹر بہا کنو کے چینا جوڑ بو کے کمپنیانی سرا ہم بندش جتک وعدے کے سائنٹیفک دفاعی مالیاتی و توانائی پیڑ ہم بندشانی زدہ اتکگا کویتا جامن اندی ماڑیا آس لگا چا چلو یک مردم پیلوشتگو بیرام بوتک چلا چا گیش ٹپیانی اسپتالہ علاج بوا گئی کویتی رسانگ در ردا ماڑیا یکیں کمپنی 160 ملازم جامن بوتگا ویل صوبے وعدہ پیشت کگ بیرام بوتگی مردمانی تا ہندوستانی ملازم ہم اوارا آس لگا پت بازے مردمے رکھے نگ ہم بوتک کویتے تئی کارانی وزیرہ ماڑیو کمپنی واہندانی دستگیری پرماندہ تک T20 ورلڈ کپ ہندوستان امریکہ اپت وکٹ او ویسٹ انڈیز نیوزی لینڈ سینزدہ رناچا پروچ تک نیو یارک ICC T20 ورلڈ کپ بستو پنچمی گوازیہ ہندوستان امریکہ علاپہ اپت وکٹانچا سوبمندی وتی نامہ کو تک ہرش دیپ سنگھا 9 رن داتا گو 4 وکٹ گپ تک ہندوستان امریکہ پروچ داتا گو پاکستان یک اڑاندے دور کو تک نو آئرلینڈا ہم امریکہ علاپہ سومند بوگییں گڑا پاکستان سپر 8 12 شت کا اگا پاکستان یا امریکہ میچ اور ارجان بود گڑا پاکستان واسطہ ورلڈ کپ اولی بار الاس بھی مرچی لے بوتگیں دومی گوازیہ ویسٹ انڈیز نیوزی لینڈ سینزدہ رنا چا پروچ دا تک ایونٹا نیوزی لینڈ دومی گوازی بوتک اولی میچا ہم ایشیا افغانستان دستا پروشے دیمپانی کنک کب تک اشت انو کی حال پگیشی آلا نیواستا بیچارے RFI ڈیجیٹل نیوزا نومنا رحمان آزگا نیوز ٹیم میں امرہ یا رضا بدیت اللہ میارے